مركاسان رهي محاد عاي أني أدي سو حرير مليهن سو قوركو مبالمين حرير شن سناه سو أني أدي ملهين محايتا هاي قور كان أشي جيسيد مركاسو وحو يقول رهي حديات أغلي لاي دهي مجر ويل قبرو جعلي هاي وشن سنة وقتي كغلو من آيو أني أديكو مجعلين وان اسكالة سعودي كليا أني قبر كالان جعلاه قبر داسان قور سنايا إيقرا لنقو انتا سمركو يلهي قولك أيو يقدر حتجي أنا قولك يانكو ده حويي قبليه لدا شايي مادين حيو ده ين أبايا آمس قبليه لدا شايي آمسين حقيقة ذي أنا قوم روجيسن أوقف إصلاح اللايا أيان صباحي وحافظاني مادي رنتي راشينكي والعني وهاي حبينكي ونسيحن وهاي هوي أي تي مادو حيو تري قبل هيدي محاكو قد عاي هوي وحنان كده هاي مركز حيو تري هوي إني وحجران واندريم هيا محاكو قد عاي هوي waxaan ku dhahay hooyo wiilkii aan 5 sano wada soconay hooyo macaan uu guursanaaya uuna iqiyaanay markaas ay hooyo waxay ugu tiri hooyo macaan qofki qof qiyaana isaguna waa la qiyaana wiilkii masaakiinka ahaa shalayna garab taagna hooyo adiga qiyaanay oo wax walba ku soo binayay garabkaaga ahaa shalay markaa shaqaale ahayd hooyo macaan ka soo waday oo ku yiraa adiga familkaaga aniga diyaar idin la ah inaan iga garab istaago hooyo wiilkaas waqti waa ka lumisay wax walbana uu ku suubiyay hooyo midkan aanan ku jecleyn ee adiga la jecelshahay ayaa hooyo ka dooratay wiilkii aad xumeysay wallahi hooyo waan ka xumaa mar walba uu guriga imaado wiilkan aan arko waxaan soo xasuusan jiray wiilkii wanaagsanaa ee hooyo aad xumeysay hooyo qofki qof qiyaana qofki qof xumeeya هوية إساقنا والا حميا ما أنت وحي آسو بيسو أيا بريل لغو غصو بنا يا هوية وحان كود آي هوية وارنتا لك هوية أنيق ويلكا مجعلانين ويلكا نايان جعلا حدالك هوية إي شاكتاي رنتي آد بو يحنو جيي مركاسان سو براروغي إنا ويلكي قياناي ووان حميايي مركاس لين كو براروغي حقيقة دي محان قبان كرا إسبوع كدب وحان مقلي ويلكي شنت سنة جعلا inu gursaday xanuunka way qusibatay ugu dambeeyay waxaan go'aansaday inaan wiilki shalay aan xumeeyay aan qiyaanay inaan raadiyo xaqiiqdi waan raadiyay waan helay waxaan ku yiri xaqiiqdi adduunyada waa imtixaan aniga shalay inaan ku xumeeyay waan ogahay xaq u ma lihi maanta inaan ku soo waco laakiin waxa xaqiiqa qof walba oo bid aadan ah oo qof qalad ka gala isagana un qalad in laga galaayo anigu shalay waan ku xumeeyay waan ku dhaawacay xaqiiqda adigoo daacad ah oo jecel ayaa aniga ku xumeeyay laakiin maalintii waxa ay tiri waa ka shalay doontaa maanta anigoo shalay ah ayaan ku soo wacay wiilkii aan ku xumeeyay xaqiiqdii isagana banaan cidla ayuu soo dhigay 5 sano ayaa xiriir jacayl lahayn ugu dambeyntii uu gursaday aniga waxaan ogaaday qalad dambi iyo xumaan ee qalbi jabka adigu ku geystay in ay iga soo baxday hooyaday waxay ilaahday mar walba wiilkaas wanaagiisa waan xasuusan jiray laakiin aniga waan xasuusan waayay inaan ku dhibay inaan qalbigaaga dhaawacay xaqiiqdii hadaan ogaaday waxaan rabaa inaan iska kii cafiso wuxuu igu dhahay aniga waxba kuma qabo waayo dambigii aniga iga gashay qalbigayga qaabta u geysatay adiguna dambi waa lagaa galay adiguna waa lagu soo iqaabay qof walba oo qof xumeeya isagana xaqiiqdii waa la xumeenayaa qof walba oo qof wanaajiyana isagana waa la wanaajinayaa waa ku cafiyay walaashay waxna kuma qabo waana ka xumahay in 5 sano waqtigaaga uu kaa lumo aad baan ugu xumahay waan ku cafiyay waxna kuma qabo ayuu ilaahay markuu ilaahay wax kuma qabo xoogaa naxariis ayaan ka dareemay xaqiiqdii maalmo kadib waxaan go'aansaday inaan ka codsado inaan xiriirkeena dib u soo celinno waan wacay xaqiiqdii wax yar markaan sheekaysanay waxaan ku dhahay waxaan ka codsanayaa shalay qaladkan ka galay inaad na ii xumeynin diyaar waxaan u ahay oo aan ka baryayaa xiriirkii shalay aan dayacay qalbiga shalay aan dhaawacay inaan daawo u noqdo oo ku baryayaa adigoo iga arsanaynin adigoo ii xumeynaynin oo ku baryayaa fursadisi wuxuu igu dhahay walaashay waligay gabar maanan xumeynin mana rabo inaan xumeeyo
وايا جبر ويلا دلتي ويدا شيء مركا مربو ما أودو جبر إنان حمايو إنان جبر كارسدو لكن حقيقو حاه أديقو شالي مركا يداو عدي أنيقو قلبي جبسن نولاشك قوستي حتى شقين لا إن جبر قلبي جيجا داوي سي فرحدي ديبو سوعلي سي مانتني إي حاسكي غتاي أو مانتي حروران هاي سنو فرحد إي جعيل حقيق دي مانتي هدان قف سينايو هدان كلا نولانايو وحان كلا نولانايا حاسكيغا لكي أديغو وحاتاي ولا شيدا لبكي إي نباتدا إي جي ستاني أنيغو وانكو عافيي لكي حقيق دي مانتي حاسكيغا مغياني كرو مانحو مين كرو أديغو شالي هداي داو عدي أنيغو ولي كوشيغو كلاهي وحاناي قفلا داو عاي وحان روائنا إداويسو هل كادي قد داوين لهيد سيدح سنو اي وحول بان كوسو بيي جعيلي فرحادان كوسيي ايا داوع قلبي جب اي جيستي قبدي اي داوي سي اي نولشي اذا بدا شي ماانتي هير كان تاغن هاي اي فرحادان كونو لهاي اسي سي مان لغايا وينان قيانو مان لغايا وقف كون كان جوغو انان اي ذا اكتي ذا كينو حتى مدعيسو نولشي اذا نفتي ذا اي ذا ايان سيي اي ذا ايان له اقرالي نقو ولا شيء اياتها وحي كالو قرب اقباهاتو دياران كو اهي سيدان شالي كو عاوناي وكو عاوناي حرير ايا جعيل انيقو وان كمار ما مانتي حاسان جعلهاي ايان قباه اقرالي نقو حقيق دي مروكتي دي ويزائي دي وحان نقو دي قف فرحادة ايكا قورتي عذر والبئي حنون والبو مركاس ايو كو اي نقو دي وحان نقو دي قف قفكي اي جعليدني قياني قفكي جعلاني قيانتي رنتي ميل الله أياكو صدعي وان اسكده فرحادينا راديو وان اسكده إنا نولال راديو هير واحان غاري ان كتاقو بيدوه ان مقدشي ماذا مقدشا ان كتاقو سعودي تاقو أفر سنو أيان سعودي كنولا سي ان نولاشاس اسكو إلوسيو حقيقة دي وان سوشاقي سنوايا حتا وحان نغدي قف اسكا مروغي سن اسكا إلمينا يو كليا نفسيق آد بوحانون بدين هاي كامان هرايو ويلكي آن حميي اي آن قياني نفسيكي سويقه هريواي حقيق دي واكا شغي سنواي نولالوان سوب سنواي إلا هيرينان سعودي كشغي سنواي آن صون نقضي هالكاني وهويقا قصوينكا اهيكسي لمروان مروال بوحان كوسو قلبية قصوين حقيقة كوا مروغا وقلبكا قطابان ايا كوا عادكو فرحي دونتو ايا كوا آنو قطالقالني بلشادة اينا كو عمرقاتان مروال بوحان ديار كولا هاي اينا البلشادة اوسو قدبيو قصادة اديقو كوكود عادية حانونك بادن اما فرحادة بادن اي قلبكا قوو حيو هادي عادكو عصوبتا هاي جانلكا فضلن سبسكرايب نوده ونشير جريا صحابتا دا هاي لوبين بيج كانا اينا دفلو نوده هادو مروال بوحان كولا هاي هاقو ليستو جعيلكا وانيقو آها صبر عرب